السلام علیکم، سرائیکی سنگت پرو تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی۔ دوستو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت پرو تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ دے پروگرام، اڄ دے مہمان اچ ساݙے مہمان ہن پروآ دھرتی دے نامور لکھاری سئیں رفیق ساگر صاحب۔ آؤ سڄݨو، ہݨ تہاکوں رفیق ساگر صاحب نال ملیندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، بھراوو۔ اڄ جیڑھے میں شاعر کول آیا ٻیٹھاں، کہیں تعارف دے محتاج نہیں۔ جیڑھے پورے خطہ سرائیکستان اچ مشاعرے پڑھدے رہ ویندن، ساݙی پروآ دھرتی دے ناز ہن سئیں محمد رفیق ساگر صاحب۔ سئیں، السلام علیکم۔ وعلیکم السلام جناب، ٹھیک ٹھاک ہو سئیں؟ خیریت ہے؟ الحمدللہ۔ سئیں، تہاݙا کیا حال ہے؟ اللہ دی کریمی ہے، میں شکریہ ادا کرنا سرائیکی وسیب چینل دا، جنہاں اڄ میکوں موقع ݙتے، اور بہت شکریہ تھورائت انہاں دا میں۔ سئیں، تہاݙی پیدائش، تعلیم تے رہݨ سہݨ کتھوں دا ہے؟ سئیں، میݙا اپݨے علاقہ آبائی گاؤں، تحصیل پروآ، سٹی پروآ، پروآ اچ میݙی ڄم پل تھئے۔ او جیڑھی میں تعلیم حاصل کیتی ہے، او وی میں اپݨے ہی شہر پروآ اچ حاصل کیتی ہے۔ تے 1977 میݙی پیدائش ہے، تاں اللہ تعالیٰ رحم کریسے۔ اچھا سئیں، تہاکوں اے شاعری کریندے ہوئے کتنا عرصہ تھی ڳئے؟ شاعر ہمیشہ ابتدائی ہوندے اور اے فطری ہوندے۔ شاعر اے نہیں آکھ سڳدا کہ میں فلاݨی دیوار شاعری شروع کیتی، لیکن جو میکوں عرصہ اتنا میکوں تھی ڳیا جیڑھا باقاعدہ جیڑھی میں شاعری شروع کیتی ہے، او تقریباً میکوں 25، 26 سال تھی ڳئے میکوں ایں ادب دی خدمت کریندے ہویاں۔ اچھا سئیں، تہاݙی شاعری دے استاد کون ہن؟ سئیں، میݙی شاعری دے استاد ݙو ہن، اللہ تعالیٰ انہاں کوں جنت نصیب کرے۔ پہلے پہلے میں اپݨے استاد محترم سئیں ڈاکٹر گلزار احمد خان گلزار کولاچی صاحب کوں، ترمݨ جیڑھے ہن، ٻہوں اچھے شاعر ہن، اللہ تعالیٰ انہاں کوں بخشے، فوت تھی ڳئے ہن، انہاں دو میں ڳیا ہمی۔ کافی عرصہ انہاں کوں میں اصلاح گھندا ریہاں، لیکن اوندے بعد ولا کیوں جو میݙے کول ٻہوں دور ہا، تاں ساݙے کول، ساݙے وسیب دے، ساݙے اپݨے دیرہ اسماعیل خان دی ہک مہان ہستی، ٻہوں ہی اچا ناں، نصیر سرمد سائروی بابا دامان، او ساݙے کول اپݨی بزم مشاعرے تے آندے ہن۔ تاں وت استاد ڈاکٹر گلزار خان کولاچی نے انہاں آکھا کہ یار رفیق ساگر میݙے کول آندے، دور ہے میݙے کول، تے تکلیف تھیندی ہے کوں، تاں شفقت کرو، اے میں ہتھ تہاکوں ݙیندا پیاں، ہتھ رکھدا پیاں، مہربانی کرو، ایندے جیڑھا ہے تساں اصلاح کیتی کرو اور ایندا نال تعاون کریسو۔ میں ولا اپݨے ݙوجھے استاد نصیر سرمد سائروی کول وی اصلاح اپݨے اوندے، یعنی کہ او ایں دنیا توں لڳے ڳئے، ٹھیک ہے نا، انہاں کوں اصلاح میں گھندا رہ ڳیا۔ اچھا سئیں، تساں کیڑھے شاعر توں متاثر ہیوے؟ جیڑھی ڳالھ تساں کیتی متاثر آلی، کیونکہ ہمیشہ نزدیکی کوئی جیڑھا شاعر ہووے تاں بچپن جیڑھا شاعری شروع کریندا ہووے یا جیڑھا مزاج ایویں بݨدا ودا ہووے تاں او اپݨے علاقے کوں وی متاثر تھیندے۔ میݙے علاقے دے بزرگ شاعر سئیں سرور خان سرور سکھاݨی، جنہاں دی ساݙی اپݨی بزمی ہے، ٹھیک ہے، او اپݨے میݙے محلے دے ہن، انہاں کوں سݨدے ہاسے، انہاں کوں یعنی کہ انہاں نال محبت ہے ساݙی، تاں انہاں کوں اساں متاثر تھئے۔ اوندے کوں علاوہ اپݨے استاد گلزار خان کولاچی صاحب جیڑھے بزرگ شاعر، انہاں کوں، سرمد صاحب کوں، ایویں یعنی کہ کافی اوندے بعد شاعر سینئر ساکوں سݨݨ کوں ملن، تاں میں ہر سینئر شاعر کوں متاثر ہاں۔ اچھا سئیں، تساں کیڑھے صنفاں تے لکھدے ہیوے؟ میں کافی اصناف تے طبع آزمائی کرینداں، جتنی وی اصناف ہن، لیکن زیادہ تر ݙوہڑا، غزل، رباعی، قطعہ، کافی، آزاد نظم، پابند نظم، نہیں، کافی میں انہاں تے سرائیکو، ہائیکو، سہ حرفی، میں ٻہوں سارے یعنی کہ اصناف تے طبع آزمائی کرینداں۔ اچھا سئیں، تہاݙا کوئی شعری مجموعہ وی منظر عام تے آئے؟ میݙے شاعری مجموعے ݙو آ چکن ایں ٹائم تک۔ پہلا پہلا نعتیہ مجموعہ کلام پھنوار دے ناں نال آ ڳئے۔ کافی سال تھی ڳئے اوکوں، کم از کم 7 سال تھی ڳئے اوکوں۔ اوندے بعد ولا کم از کم 5 سال تھی ڳئے ہک میݙا شاعری مجموعہ کلام جیڑھا کہ صوبائی ادارے چھاپا ہا، جگارے دے ناں نال، او وی چھپ کے آ ڳئے، جیکوں 4، 5 سال تھی ڳئے کم از کم۔ تے ایندے بعد ہک تریجھی کتاب دی تیاری میݙی ہے ماشاءاللہ، او وی جیڑھا ہے عنقریب منظر عام تے آ ویسی۔ اچھا سئیں، تساں کیڑھی ادبی تنظیم نال وابستہ ہیوے؟ ادبی تنظیم اپݨی پروئے دی جیڑھی اساں آپ خود اوندی اساں سٹارٹنگ کیتی ہئی، اوندی بنیاد رکھی ہئی، اساں ولے چھوٹے ہاسے۔ تقریباً 1998 کوں اساں ہک بزم بݨائی۔ تہاکوں ݙسایم پہلے کہ ساݙے علاقے دے بزرگ شاعر، میݙے پڑوسی، میݙے ڳوانڈھی، جناب غلام سرور خان سرور سکھاݨی صاحب، انہاں وفات پاتی ہئی۔ اوندے بعد دستی اساں جیڑھا ہے اوندے ناں تے، اوندے ناں کوں یعنی کہ مشہور کراݨ دی خاطر، اوندے ناں کوں بھئی او مٹ نہ ونڄے، اساں اوندے ناں تے ہک بزم بݨائی، سرائیکی بزم سرور تحصیل پروہ۔ تاں اوہا جیڑھی بزم ہے اڄ تک او انشاءاللہ اوویں جاڳدی آندی ہے۔ او ساݙی بزم نے کافی شعراء کوں پیدا کیتن، کافی شاعر ہن، اور ایں بزم چوں ٻہوں سارے جیڑھے شعراء ہن ساݙے وسیب دے علاقے دے آندے ہن تے مشاعرے پڑھدے ہن، تے نویں شعراء کافی یعنی کہ اپݨی ساݙی بزم نے پیدا کیتن۔ اچھا سئیں، تہاݙا کلام کیڑھے کیڑھے گلوکار ڳائے؟ میݙا کلام گلوکار کافی ڳا چکن، ہݨ سر دا ناں نہ چا سڳدا۔ اوویں خاص کر میݙا جیڑھا زیادہ تر کلام ہے، رفیق خیالی صاحب میݙے ٻہوں ہی پیارے دوست بھرا ہن، انہاں میݙا کافی کلام ڳائے کہ جوں ہی میں نواں کلام کوئی گیت لکھداں تاں انہاں کوں خود بخود انہاں کوں میں ݙے ݙینداں، یار ہاں اے طرح تحفہ ہے۔ تے ٻئے وی جیڑھے کہ کافی، عبدالسلام ساغر ہے، اچھا، اپݨا اللہ تہاکوں نیکی ݙیوے، لیاقت ملنگی، لیاقت ساجدی، اسد دریا خانوی، اپݨا عنایت اللہ ڈھاوا، ساݙے جیڑھے ٻہوں پراݨے دوست ہن، انہاں میݙا ٻہوں کافی یعنی کہ کلام ڳائے۔ تاں اوندے کوں علاوہ ٻئے وی ٻہوں سارے گلوکار، آمن ملنگ نے میݙا کلام ڳایا۔ ہݨ ایں حال اچ اے 2 مہینے تھی ڳئن، جیڑھے میݙے ٹی پی کوں میݙے گانے ریلیز تھئن۔ عطا خان، سنگر عطا خان، ڈاکٹر عطا خان نے میݙے گانے ݙو ڳائن، بڑے اچھے چلدے پئن۔ اچھا سئیں، تساں وی استاد کول اصلاح گھدی ہئی، تہاݙے کول کوئی وی نویں لکھاری شاعری سکھݨ واسطے آندن؟ اے تاں ایویں راند ہے لڳی آندی ہے۔ اگر میں کہیں کوں شاعری سکھی تے کوئی میݙے کول آندا ہوسی، میݙے کول کافی شاعر آندن علاقے دے، مطلب کہ پنجاب کول آندن، جیڑھے ساݙے موہے دی سائیڈ کول آندن، ٹبی دی سائیڈ کول، اپݨے علاقے دے وسیب دے، پروئے علاقے دے ہن، دیرے دے وی ہن، کجھ بکھر دے علاقے دے لوک، کجھ شاعر میݙے کول آندن، دوست جیڑھے ساݙے کوں سب کجھ آندے، اساں انہاں کوں سکھیندے ہیں۔ اور ساکوں استاد صاحب آکھا ہئی کہ اپݨی ایں سرائیکی زبان دی خدمت کیتی کرو، جتنا وی ودھارا تھیوے اتنا ایکوں ودھاؤ اڳوں تے۔ جیڑھے ساݙے کوں ٻچے آندن تاں جو کجھ ساکوں آندے اساں انہاں کوں ݙسیندے، انہاں کوں سمجھیندے ہیں۔ کافی دوست میݙے کول آندن جیڑھے اصلاح گھنݨ واسطے۔ ٹھیک ہے سئیں، اپݨی شاعری چوں کوئی اپݨی پسند دا نمونیہ کلام سݨاؤ۔ میں تہاکوں سݨانا غزل ہک کہ تیݙے عشق و جنوں دے وچ اساں طے کتنے بر کیتن۔ واہ۔ تیݙے عشق و جنوں دے وچ اساں طے کتنے بر کیتن۔ خدا ڄاݨے اساݙے بعد بر تے کتنے گھر کیتن۔ خدا ڄاݨے اساݙے بعد بر تے کتنے گھر کیتن۔ اور ݙیہاڑا یاد نہیں آندا ساکوں سانول خوشی دا کوئی۔ ݙیہاڑا یاد نہیں آندا ساکوں سانول خوشی دا کوئی۔ ݙینہاں راتیں اساں اکھیاں ہنجوں دے نال تر کیتن۔ اور شعر ݙیکھسو کہ گزر اوقات کیا ہے سئیں، اساں اڄڑے نماݨے دی۔ گزر اوقات کیا ہے سئیں، اساں اڄڑے نماݨے دی۔ اساں ساری حیاتی وچ کئی رل کے سفر کیتن۔ اساں ساری حیاتی وچ کئی رل کے سفر کیتن۔ اور شعر ݙیکھسو کہ تیݙے سوچاں دی مقتل وچ تیکوں جانی ڳلیندے ہوئیں۔ تیݙے سوچاں دی مقتل وچ تیکوں جانی ڳلیندے ہوئیں، اساں خود نال کے توݨی پتے کتلے حشر کیتن۔ اساں خود نال کے توݨی پتے کتلے حشر کیتن۔ کوئی تعویذ دم دارو نہ کم آیا ہے جادوگر۔ کوئی تعویذ دم دارو نہ کم آیا ہے جادوگر۔ تیݙے اکھیاں نے ساگر تے کوئی ایجھیں اثر کیتن۔ تے ہک ٻئی غزل، ݙو شعر تاں سݨائی ونڄاں جو کہ تیݙی سک تاں روح دا ثمل تھی ڳئی ہے، تیݙی سک تاں روح دا ثمل تھی ڳئی ہے، توں آ ݙیکھ اکھیں تے چھل تھی ڳئی ہے، توں آ ݙیکھ اکھیں تے چھل تھی ڳئی ہے۔ اور جیڑھا لحظہ ٻیٹھیں میݙے سامݨے توں، جیڑھا لحظہ ٻیٹھیں میݙے سامݨے توں، تیکوں ݙیہدے ݙیہدیں غزل تھی ڳئی ہے، تیکوں ݙیہدے ݙیہدیں غزل تھی ڳئی ہے۔ اور کتی حسرتاں ہن میݙی اکھ دے اندر، کتی حسرتاں ہن میݙی اکھ دے اندر، تیݙی راہ تکیندیں شل تھی ڳئی ہے۔ اور تیݙے در تے پئے ہیں، تیݙی ݙات نئیں تھئی، تیݙے در تے پئے ہیں، تیݙی ݙات نئیں تھئی۔ توڑیں لیراں لیراں اے جھل تھی ڳئی ہے، توڑیں لیراں لیراں اے جھل تھی ڳئی ہے۔ اور توں آ ڳئیں تاں ساگر ایویں لڳدے میکوں، توں آ ڳئیں تاں ساگر ایویں لڳدے میکوں، میݙی کلکی میݙا محل تھی ڳئی ہے، میݙی کلکی میݙا محل تھی ڳئی ہے۔ سئیں، تہاݙیاں محبتاں، تہاݙی مہربانی، تساں ساݙے وسیب دا ناں روشن کریندے ہیوے۔ تے ساکوں تساں اپݨے قیمتی وقت وچوں تھوڑا جیہاں وقت ݙے کے شفقت کیتی ہے۔ تاں اے ہن سئیں پروآ دھرتی دے نامور لکھاری سئیں رفیق ساگر صاحب۔ ساکوں اجازت، کیمرہ مین محمد دلجان دے نال محمد ساجد، سرائیکی سنگت پروآ، تحصیل پروآ، ڈیرہ اسماعیل خان۔